أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي أنزل على عبده الكتاب ولم يجعل له عوجا. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. وصلى الله على نبي الله عبد الله رسول الله محمد وعلى آله وأصحابه وسلم. أما بعد، كلنت وناكسنا خير الشرف طلي والسيد عبد الرحمن شاه حسن وعيد الله. السلام عليكم ورحمة الله وبركاته. يكسر دواد إن شاء الله برنامج كينا المعنطة خيار إن شاء الله برامج كينا ما أنت وحكاية دونا نكا سور كيس ورتي نيالو ذا سكرين كاركتان نكا خيار اي وحواني يهودي وان نولا غرنقي تضوي ترناد وحانا مقعي سالورن جري دان مركو ريدين قرو سبتاي سبي سيالا كريدون بالله قرى بد أسيقا شي سيداني واسيدا مقعي سا مقع شيدان كان الله قرو ماركتي يعني marka ninkani waxa dhacday markuu meesha joogay ayaa wuxuu sheegtay inuu yahay Nathan of Gaza. Nathan waa macnaha diimaha Yuhuuda, waa ninkii macnaha wadaadka ahaa oo kale ayuu sheegtay. Hase yeeshee wixiisu waa uu ka weynaa wadaad Yuhuudi inuu sheegto, ninkani dajaalnimu sheegtay. Haddaba taariikhu markay ahayd 1666-kii, ba sida gaaladu sheegaan, Sigisigiska waxay sheegaan soo maaragtid, waxbay inagu shaqo ku maliyin, waxaana waa dhaqan gaalo. ayaa waxa uu sheegtay inuu yahay, wuxuu yidhi waxaan anigu ahay masiix baan ahay buu yidhi. Eeg hadda masiix soo maaragtaa, markastoo yuhuuddu tiraahdo sharcashiradii hore idin sharaxay, masiix markay yidhaahdaan waxay u jeedaan iyagu la soco dajaal, laakiin inaga inaguma oranayaan dajaal, laakiin waana iska fahantaa. Markastoo eriga masiix yidhaahdaan iyagu waxay yidhaahdeen mashiix, waayo lugadan hadda ay hebrowga ku hadlaan xarafka sa ma lahan, waxay isticmaalaan halkii sa sha. Sidaa darteed sabataygan macnaha waxay u qoraan iyagu markay qorayaan macnaha saare u qoran khiyaaray soomaaligtan waa sha weeye. Shabataay waayo xarafka sada waxay u adeegsadaan inta badan sha bay ka dhigaan. Waa sida inagu muslimka nabadgelyada waxaan idhahnaa salaam, iyaguna waxay yidhaahdeen shalom soo maaragtaan. Kolka ninkani waqtigaas taariikhdaas 1666-kii ayuu wuxuu sheegtay inuu yahay masiixi. Yuhuuduna saad ogtiin ilaa maalinkii ilaahay subxaana wa tacaala uu Beytulquds ku cayriyey waxay sugayeen masiixooda oo ah dajaal. Waddankan Falastiin la yidhaahdo iyo meesha Qasa la yidhaahdo iyo miri bariga dhexo oo dhan, mariga bariga waxaa haystay boqortooyadii la oran jiray boqortooyadii Cusmaaniyiinta. Kadib Abdullahi Yuro ee suldaankii markaa boqortooyada Cusmaaniyiinta xukumaya ayaa loo sheegay. Sababta loogu sheegayna waxay ahayd yuhuuddii Yurub iyo bariga dhexe joogtay ilaa maaragtay hata qaar ba Amerika kasoo carareen la yidhaahda adigu waxa la wixii yuhuudda adduunyada joogay. Ninkan hadalkiisa maqlay dhammaantood waxay aamineen inuu ahaa masiix, wayna u soo wada carareen oo dhammaantoodna waxay isugu yimaadeen meesha Qasa la yidhaahda iyo bariga dhexe iyo dhulkii ay xukumaysay boqortooyadii maaragtay Cusmaaniyiintu, Ingiriiska Ottoman Empire. Kadib markii meesha kasoo buuxsameen ayaa ay boqortooyadii gelgelintay nabadgelyada dareentay. Nimanka yuhuudana waxaad ogaataa meeshay kun qof meeshay ku joogaan waxa weeye dhibaato weyn ayay u keenaan haddii aysan dowladda iskontaroolin. Waa dad gebigood oo fidna, waa dad fidna weeye. Ilaahay yiri subxaana wa tacaala wayascauna fi lardi fasaad, dhulka fasaad bay la socdaan. Kolka boqortooyadii markay gelgelintay ninkii suldaankaaba loo sheegay ama inagu khaliifaan dhiraano kale. Kadib suldaankii wuxuu yidhi waa sidee xaaladdu, waa looga sheekeeyey ninkani soo baxay, ninka la yidhaahdo Shabataay Sevi inuu sheegtay inuu yahay masiixii ay yuhuuddu sugayeen markaas 1600 oo sano. Kadib markii loo sheegay inuu saa yahay wuxuu yidhi bal ninkani keena waddankii bariga dhexana gelgishay, dagaalo badan dhacay, yuhuud badan carabtii dishay, carab badan la dilay, dhibaato ka dhacday. Waayo ninkan masiixay sugayaan say rumaysan yihiin waa kii
dadka kale ee u baabiin lahaa waxa suuqi lahaa waxay u shaqeynayaan oo waxa soo xaq akhiray soo xafanteen ma kolka waa loo yeeray suldaankii baa u yeeray suldaankii markuu u yeeray waa dowgada waa boqorkii macnaha boqorkii otomaanka usmaaniinta yaa wuxuu ku yiri wari adigeysu dulki baad waxa leeyahay haligtay dhibaato keentay beenaalana tahay ma tihid baa leeyay masiixii runtaa ee wuxuu yiri laba mid soo gal inaan ku dilo iyo inaan muslimto soo waxa garateen ma wuxuu yiri ama waan ku dili ama waad muslimaysaa buu yiri kadib markuu saa ku yiri dee ninkani khaa'in buu ahaa ninkani nin jambalistuu ahaa fidnada iyo dhibku muslimka u keenana maanta madaxa gacan saaran doontaan markaad ka sheekeeyo xaqiiji inaad videoga dhamaysatid kadib markaa suldaanka yiri ama waan ku dilayaa ama waad muslimaysaa ninkii wuxuu yiri balwaaye aan ka fikiro kuma qaadanba shan daqiiqo kadib wuxuu yiri waan muslimay soo waxa garateen maa shan daqiiqo kadib wuxuu yiri waan muslimay kadib akhyaaray markuu yiri waan muslimayna bal fiirsada hadda wuxuu la baxay magacan la yidhaahdo aziiz wa caziizya aziiz mahmed mahmedka ogeed hadda waa turki macnaheeduna waxa weeye halka aan daa ka dhigo macnaheeduna waxa weeye waa maxamed akhyaar soo waxa garateen maa mahamed wuxuu iyo efende waa e laba f e n d carabiga wuxuu yidhi caziiz caziiz mahmed fiirsada waad yaabi doontaani aziid mahmed efende efendi soo waxa garateen maaha okay ninkii shalay lahaa shabatay sabi baan ahay markuu muslimay waxa uu la baxay caziiz ama aziiz mahmed efendi okay halkaa markay marayso waxa weeye haddaan anu maalinkaas maanka boqorka la talin lahaa ninka waxaan dhihi lahaa dil waayo marka koowaad casiis buu sheegtay waa xaaraan qof muslimiinu la baxo casiis keligii waayo wayaa ah calcasiis allaahu rabi alcaalamiin soo maaha laakiin innaga waxaan la bixi karnaa cabdilcasiis okay maxamed waa okay wuu la bixi karaa magacaa marka muxuu yahay efende magacaan efende waa afgriig macnaheeduna wuxuu yahay waad la yaabi doontaan macnaheedu waxa weeyaan wacanaheedu waxa weeye rabbi rabbi weeye akhyaari rabbi soo ma aragtaan waa rabbi ka warraba ninkii ma aragtay amiirulmuuminiinka sheeganayay inuu qabtay edwaaye waa afgriig waana loo hoosgeliyay boqorka wuxuu sheegtay efendi waana arki doonaa wuxuu u sheegtay ilaahnimada ninkani fiiri awal hore masiix baan ahay yidhi ogaada dajaal wuxuu sheegan doonaa ilaahnimo kana boqorka suldaankii hortiisa ayuuba ka sheegtay inuu ilaah yahay soo ma aragtaan casiis ofen buu yiri iyo mahmed mahmedkanna firi ninkani maskax shaydaan buu lahaa suldaanku ku raalgelaya maadaama maxamed farshinkiisii soomaalida soo inagu ma nidhaahno maxamed iyo maxadey waxyaabaha soo ma isticmaalo iyaguna maxamedkii farshinkoodii qaybtooda leeyihiina waxay leeyihiin mahmed mahmedna waa magacaana macnaheedu waa maxamed soo waxa garteen maa waayo dadkii hore turkiga xaamayna kari karin kolka macnaha hadda markaan taariikhdii baaray waxaan halkaa ka ogaaday ninka turkiga amiirka waxa weeye diinta islaamka xataa jaahil buu ka ahaa waayo aayad qur-aana suurat nisaa ku jirta alle wuxuu yihi subxaana watacaala falaa yuuminuuna ilaa qaliila allah subxaana watacaala nimanka yuhuudda isagoo ka warramaya wuxuu yidhi nooga hadlaya oo ka hadlaya oo nooga sheekeynaya oo nooga warramaya falaa yuuminuuna ilaa qaliila ma rumeeyaan baa lidhi in yar mooyaane sidaa darteed cabdullaahi ibni cabaas oo culimadii hore oo anigu hadduu ilaah idiin rooyiyay tafsiirkooda aan haysto dee ibni kasiir baa ardaygiisa weynaay ana ardayga ibni kasiir baanahay tafsiirka marka tafsiiradan isticmaala oo dhan waxa weeye waa culimadii hore loo jiray salaafiga salaafina waxa weeye waa culimadii waqtiga nebiga nooleed sala allahu caleyh wasalam iyo khulafada nooleed iyo taabiciintii asalka hore ahaa hal waxbaana ku xusha anugu halkaa waxaan ku xusana waxay tahay taqood bay lahaayeen dhammaantood adduunyadu culays iyo qiimo kuma hayn taqood bay lahaayeen taqoodaana waa waxa koobaad ee loo baahan yahay haddaad ardo cilmi tahay
إن تقوى الدالي ده وإلهي هذا كبقضه وهذا قاتو إن مسؤوليتك صارن تهاي كلام كإلهي سحق إن هذا بريتي دول مال المال مكمة إلهي سبحانه وتعالى المسؤول جوجو دونه دين تو ما ركتي سجاه اللي بالله في السلام الله وعيارنا وحالاجة علماء ديري من إسرائيل سنارك دونه مركا ما دام إلهي بورتي سبحانه وتعالى يهود مر بيان هير ما هني عبد الله بن عباس رضي الله عنه وعيدا في السلام وحيدا فرتن كيس سنابا في ريا أفرتن كيس سنابا هل إنه يهودا صور صو مسلمة مركا نينك أنا مركو مسلمي كريجي مو صو مسلمين ما هذا عادي نينك أنا وحولا ملايين فلا ورسو حلا ده أما ضد سجى تاجريا وويران هل مليون بولها كدي بو هذا عادي هل مليون وقف أيان نينك الله صو مسلمتين سومالكتي أيدو حق بيتاي ورهم بالشيغيسة صمع كل كواي عدة بين الشيغيسة وبين عالهم شبتي سيفي وهل مدينة وقف يهودي وتوحي لما أنتم نوان مسلمين لما أنتم مركب مركب يراهين نوان مسلمين سواء قرتين معها وحا دبا اللو قادي مسلم ميسان هاين وحيا هاين يهودي هوستك وتين إسلام نبدا وحيو قاتين إنه مسلم كخرابيان ومسلم كدباطو كيران فرقة اليهود أنا وحلو أفترك يقولوا يغنى دون ما مقام برتا أنا كان جري حد كان معنا دون ما هو فرقة تركيا أوكي نينك السلطان كا كو قصبي شفتي زبيين ومسلم وكل لحب وكل لحب اللي حدن كي دون ما هو فرقة دي هو أبوري نينك كان يهودي كا ويلو دالي ولو جري كمال حسن عطا تورك ايا كون سغال بغول ايو سيدي دي دوري توان كي ديلي خليف سلطان كي تركيغا خليف كي كده شيء وانا خليف ودن بي تركي انت في ريسو ماري دي دو ويرال كدواد لغول بغول كون سرك دي بو عرصدي او ايبابي ين بغول تويد عثماني انت كدي مركي اي شيكتين اني مسلمين وحين الله بحين دان مهنو نواعان و كمال حسن عطا تركي جران لدي هده ودن بيسي سنده كور سكو دي يردو غارين حتو حكم كتوران وفرع عيسي لما أنت نوح شيخ المسلم مسلم مع سيدو كان وح عرب حكومة أردن وأكوان لما أنت ماذا حلا سومالك تاس الكودنا شايدان كاسا دالي هل كاكري يكون موجود سنة خياري نين كان مركا مركا مسلم كي قالي بحو سمعي كو السوفية دا مارك تي اسم الوريجية سو مارك سوفية أردن اي قاف كتران اي قدال كتبت سيكي كي مادين كو سيدو كان وحا كي يميد كو ودد كيس كدلاء اي مارك تي ميريا دا قوفك مسلم كاي يعني وحو دا كتر سنين وعقالو إنسان هولين خوش يعني أنا مارك تي فرقوين كأي واحد مسلم كأي بنان كان كأي عدد مخشى سيد عبد الرحمن بفرقة ده كتير بنان كان كأي أروح أصلاً كل كا واحد الله واحد مسلم كده بعثه وكان يعني مسلم كده غيبي ونبضن قارضنا اللي يجري هذا ودول كان يجري هذا هندية باكستان واحد ماشي في سيادة كمسلم كي يمادو نين كان يكي يمادين سيد كون اللي يجري هذا أحمدية أحمدية هو فرقة ده كليه مسلم كأي يعني كبعض الله وقلين ويا مسلم بمعه نك شيء نك سبيانة wuxuu ba sheegtay inuu masiix ah oo beenaal kale kan oo kalwa Soomaaliga kolka waxa Allah waxa Afrikada sheegtay waxa Allah waxa Soomaaliga muslimka fasaadiya kuwa yiraahdo waan duulaa kabcadan ku tukana saasaan nahay kuwan kale takfiiriga qof kasta oo muslim ka soo baxay yiraahdo gaal baa tahay ee xataa cuntada xaalasha aan muslimka la cunin ee hilibeen neefeen iyagu qaleen ma cunaan dadka lama cunaan waxa soo dhani kara keenay waana meesha fasaadka yimid sadii carabaabana wixii carab xukuma jiro dhan وأنا أقول لك أن أنا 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 أقول لك أن waxa kaliya adduunka nabad lagu gaari karo erigaad u dhigaysta waxa kaliya nabad lagu gaari karo yiiyaan sameenaya waxaasina waxa wuxuu yiri waa in diinta islaamka iyo masiixiyada iyo yuhuudnimada isku daro subhanallah subhanallah yaan yuhuuda iyo kuwa nasaarada sheegta waa gaalo muslim ee qof ee tooxida muslimi lama wadaagi karo aakhirada aad khasaartay haddii la wadaagtid maxaynu aragnay markuu Trump joogay heshiiska loo jiray abrobariga koort heshiiska ilmi ibrahim إماراتك يهودي ترامبو كريستان كمتريه أسكوبي مادرو يريل ما إبراهيم بان لاهي نكرا باللاوي واسو ما عرقتان وحو يري وانسكو در يسد دحل الدين هل دين بان لاهي بيت قدس بان حروم تير النغان يسا دجال لحنو صامين دون عشر كيوري وحو فريسان دونا بيش اللي يرادو بيت القدس وحونا بيه دونا ديمي هدى دون فانسكو دري سو حقرتين ماها هل دين بيران لاهي فير وحارو نوا دجال سو ما عرق دجال سيستم كيزي كانت
كان يدج كان مرة وقر صنبا شفته يسير في مونش يعني بقول أنا مصيح أنا دجال بنا يجي وهذا ده مصيح هاي نجا ونغانا معناها هو يمر كشيء كتير مصيح يهون تاع النبي عيسى عليه السلام معها ودجال كل كا أفرماتي كأكورد يروح لورنجري إماراتي وإمارات كي واحد وتين وحوية ودجال دين تي سي وليري دين سلام خلوه بابدين يا رسول الله يا كان أنا كأنا سو ماركان مركا في الغوين كصوردم هدو لا يدي رؤيا خياري وحوية نكمل باكير نكمل نوا نكمل مسلم كخراب يجري يسبة وحلا وحي حنا وضن كياري هل كأكو موجود هل كأكو موجود سن وحول بالله بي فرق اللي إذا هذو سبتيا وما قعيسن كتير فرق داس وأكو عند قلبك حكومة فيديو واحد دعوتها قارون نك دول كل اللي قوي قويس كان كشة كيان يرجع لي هذا وحوي نك هيك صافر عمين ده كي العك تي قول لي قديد إن يجا هايستا في القدو ده سبتي يملي هذا وح الله وحن الدويد ما أنت هايستور دون وعيا نك هاي وحي سي وسور قال قاد دجال ير دجال كوينا معها قاد دجال ير سيد الدين سلام كان كبر نير معناه وح جرى دجال أجرى كوي ير بأجرى ككوين إيش كي هو ناية إيش بدك تلا يا رسول الله صلى الله عليه وسلم أنت نوعي من إنك كوب بدن أو كوب رجاي من دونه كل ك سنتين بالي هذا وحي أمسيه وحي مع ما هي إرجع إنجليز كيس على وحي هاي بارك تي دل بيجا الله قالوا وحي نو سامح حس إن دل بيجا إن الله دافو فيري كونسبتي قال فكرة داس وشيطان ك شيطان كسو إله سبحانه وتعالى مركي لي هذا نص جود يهودي دي سو الله سبحانه وتعالى ما دين هذا يروح كراعة النار تدقيسة جانبات قبل عندهم طايق دبنا جانب الله وش شيء إني قال الله إذا قال الله بنا مقسم سيل ساسو كلا ساسو كلا قال الله سيك اللي أوكي شيطان ووجه مشو تري يوحى الله بلن قادي سيد أدرت شيطان هدو وراك سمعي هدو حمان سمعي يوم عنو ما سمعي نسي سجى وأي هو الرد إلهي أبورتكم كان عذاب جنة سمعي استي أي هو بلن قادي كوننا كوننا في ريا كون وري اختيار بيلها أنت نوليهين بلادهم كو اختيار بليهين معناها هدي توبة كأن أنت إلهي توبة الله وقبل ودبك تعي لكن هو يروح يا مسيحيين ما دام وبين نقضي مسيح نبدي يسي فكرة بقولت جاي أوه دم بقلا سي مسيح ويمادو دم بقلا سي مسيح ويمادو سيدا درت يدوح على الله وحون قد يدا لك الشيء وفرقنا أياك مسؤولة محي إلا هذا سميان سيدا معناها بوقت عن كاخري وحي سميان ناقاها مكال لها عرورتها مكال لها دواب قبل يقول بدد فسادة وحين أمسيهين تطبضنا ولا دير الدنيا نقول الرضع الدنيا اللجوء ونسيده يهود هذا ينتياه ما ملكي سواء هو هي فلسطين أو كلا تطبضنا مركز الله حسوقه الدنيا مركز الله فسوى حكليين عود بالله من الشيء دارجيم ما إنجليز استعانى إلى هذا فورسين جالس هان كلها إلهي بان معناها ين يعني كوكين إنه دجال صادر وايو محي إلى هذين دنبي يود حرة دنبي بدل بوقح كحماء الدنيا ده ربضي فساد كي وحن قرن كاي مارك تناجيه إني منك سكدي جي وحن الصمين يدك الله حسوق ملايين للدليل وحن صورن أيان صمين نبي لنا كدمنا إلهي سبحانه وتعالى عموك قبلا ودجال بصور بحفيري تذكرني وا شيطان فكرة دي شيطان بيراعين وحن الله وحنون كل كذكرني وا تذك قلبي بحكم ما أنت العجاه مريكن كي يورو إنجليز كي وحن قرن يجي عسكر قويس كلي sidoo kale waxa kala ka soo farcamay nin kale oo ninkan ardaydiisa ah oo looran jiray ee jeeki faranka looran jiray kana soo xagarteen maaha sanad ka dib markuu kari baxtiyay ayuu kani soo baxay kana yuhuudii buu ardaydiisi buu ahaa wuxuuna sheegtay inuu muslim yahay hadda waa fadhada waxa sheegtay inuu muslim yahay laakiin been bay ka ahaydo nimankan doormay liidaa ku sameeyay muslimka qaraabiyay kana uu baxay kristaanka yurub uu tagay wuxuu waa soo kristaanay كدينا سوى حكر مسلم كسبه يو كنا كسبه يو كسبه يجي إلمناتي وأنا كسبه إن شاء الله ماذا العابدو كدينا لين كلاو جرم اليهودي أو الأنجلي آدم بش مشاب أيوة دول هيدين رؤية هي نمات كي غرن جي مارك هي يعني هدول هيدين رؤية زديت منات أيا أو العاجي وح البسيج وح من وسبي إلمناتي وح اللي هذا ما أنت هدول كنترول أي قويس كرول جال نيش يجي كان فرع يسي لما أنت وحاصل أن تاجرين تواوين عربية ده وطبعا قال لنا تاجرين ومسيرة دكان غير لك قال لنا تتكبلي نسك لان قال لنا وحاصل من كان هذا الشيطان كان ولما أنتوا نواصلوا فرقة فرقة بين أيستان كان نمر كريستان كي ودين عيسى قال يسا كان دح قال واو كلا فرفري في الغوين كان نم وأيوسى قال سمي كون مور ما كل يجاهدو وأيوسى قال سمي وحال الله وحن كون
ليراهل ماركتي إن كوري فانجيل كان ليراهلو وذيك مارتي لودر كين أو كريستان هاو سكان كان تري جو عنك لقيبي سيدو كري مسلم كوك لقيبي وشيعي سنة إسكو قدري ومسلم أو سنة إسكوي سنة جد عدي ساب طبعا نافرقه أسمعي أيوه كان أسمعي طبعا نافرقه وهدول يكونوا مسيحيين أو سنة دلة سواء حقرتين معها وحاصلنا نفيرة دنيك على لها خلت كوي إنه وحنا قلعي السودان كي تركيا مسلم كها إنك أنا قبلي إنه مسلمه سو سانك أعرف السودان كجاهل كها أيد القرآن كذا اللي يرجع له تعالى فلا يؤمنون إلا قليلا سو ماركتن كلك وحوي معناها فساد ودن إنك أنا كياني ساندين شيء وحي مسلم كي بقول كسر الحكومة يوردن إيش شرعة جديدة ده كل الشهادة هي مسلم كل شيء أنا ما لاحظ الإسلام قدم وما كل شيء مع القوة الصومالية حتى إن ماركتي وواي العقبة إمارات كيو حسيا يرد العقبة للسيلة وحنا وردنا نكني قليل كسر وشقيان أو تجار سوية هورنا أوه ذي هور شفت هذا في بعد تجار وشقتي كل كا وحنا وردنا وحشر عادي مسلم كلا دجا الله هي and فرقة عصبة مسلمة يسمين بلايك عصبة يسمين وحرورنا وفساد وحين أمسيهن ما إنجليز هذا الإيري إنجليز اللي يراد الردمشن ثروسين وان وحن كتب بدكيننا أن نقول دم بقلينا فيري أعوذ بالله من الشيطان الرجيم ومعنى فكرة سيطاني قوى الشيطان الله سبحانه وتعالى قصد رهيب من إسرائيلي في العرض أحمر تسورة الأعراف سورة التطورات مركة لما تلوح من الشيطان إن إجران رهيب من إسرائيل دنبابة دنبابة ودني إلى هذا سيغفر لنا وأنا ردم بدافي دونا وكان ماشي فكرة كاكاري سو ما عرفان إلى هبا إنه الشيخين يجرين ويقول أنت دبابة وحرم وحرم السمية أو كتبتي الله قطع أو دي حلال حاران هاي سكو قمت هاي ألا نقول إنه الشيخين ويقلهم بالسحدي وليري حاران تيعونان وحاص أو ربدي وحاص أو دنا موكسون تنا خيار إن من كي يودي تاجرين تأمر كي سكاش سنة قاران أجيب قد وضاير وكاذان وأيو ربدي عنيا لو كتسب أيو مرة دي سكاش سنة قاران وعلاقا قارين هل دي قور دمون بالغوليه يبودين تي وأيو تي تقال بإلهي كل جيران جيب يقول دم بضاعي بلاد ما هو هذا هو تيجي هنا دي كسن كريم كل هو نمر كود دمر يجي بلا كور طاير بوه كا ساسوي تهانة دي ونمر كان عدان كوه حبي يرى هذا ما رك تي جلد رن سكر فاس في سبعي أنا عرور يربى قشارو دي جود عبد ما جرى تورك يقول والله هو على بي وحل شيء جاي معنا وحي يرماها كل كا نكري ونك في نظا أبوري مسلم كان وجب يجود مسلم ولد دقي دين مسلمين تي ولد دقي دين سلام كوه خرابي ما رك تي حتى ضد بقى حتى إلى هذا ما رأيت هي خويسس كان خليج كحكومة عربتها كود هو كلام بقى نين كان بيك سافر عليه لكن أنا عدينه مهير مروجي سواء حقتين مع لكن نيمان كتركي كحكومة جري يونغ يونغ تركس لون جري ملتي الوف سيريس كها كبا نين كلون جري دولة دين روي كمال حسن أتاتورك وجاميني magacooda waxa la yiraahdaa doormey ninkani dhamaantood wada dhaleen doormey oo kamaal xasan ataturk oo gaaminayna waxay dileen suudaankii oo dhaleen suudaanka ninkani ay qaaday wiilkiisii boqorka ah 1908 kii loo oran jiray suudaan abdulxamid ama khaliifa abdulxamid waa ninkii ugu dambeeyay aan khilaafada islaamka way dil way ka harsadeen day waa shay daama caadiya kolka muslimka saasay u dhaawaceen kan kale waddadiisa haara kristaanku sabab markiisa galay illuminati iyo سيغري سايتي يا وحش شيء دامن وويستي حكومة وردن وحنا كيري دمان تود هل وحوي علامات كليهين وحاسين وحوي دمان تود هل إلبي وطن مياد ولي جنس ويدزين وحاي إيش هم وطن سي بي إس نيوز فيري وحال بفيري إيش هم حي تاي وإيش هي دجال وني كاني وشيكتين عند دجال هاي فيري ويوجي هند دجال إنه إلا يهي حديث النبي إيش هم بس نسيبه كوسا ويران وردن يا دركتان نين كاني كي مادين نين كنا وحو كوسا دل ليا إنه يهي دجال مركز إلمناتي وردن marka isha qabanayaan waxa sawirayaan waxa dhan sameynayaan ama ay ama businessadooda ganacsigooda ku sameynayaan Hollywood ki movie waxaan oo dhan waa illuminati illuminati kale waa dajjal hata aanu ma hubo inuu dajjalki iyaga soo dirayo maalinba mid leeyahay iska ka dhig laakiin isaga wali banaanka ma joogo laakiin guulaha isan video iyo hore ka sheegay guulaha ay maareeyay dadu lahayd in rooyay nimankan aan juhuudu gaareen labadii boqol ee sano la soo dhaafay akhyaaray guul caadi ma aha waa guulo fidna waa guulo fidna waa guulo maareeyay lu kula dajaal waa fidna soo xagartan ma waayo aan muslimkii yari cid kasto la dagaalantay oo maareeyay aan hadii sidii najra loogii dhulka doonaysay sidii
شرع الإسلام كبوح حاصر دم ويدمية دول كي لقى لين سمارة تان سمارة على كل حدو جميع شا المسلمين تقول على السنة دي هنا صور نافي لما أنتوا كل خلني كنساء سواها وأنك تين إسلام كالغيبي وحنا ورد مغير النبي صلى الله عليه وسلم أخر سبعين كمسلمين وحي وحي رسول صلى الله عليه وسلم أيو غيب سبي دونان دوري تطبعات في القصوم أعلم بيطبعات المسي ساس وكرا نبي نوح صلى الله عليه وسلم هل فرقه ايه جنة ده دونتا نين كان شابتي زابي الورنجري او ويران افرطان فرقه اساقا سميهي اساق ايداد كيس الورنجري دونيه قول كان هل كان صدق قرن قرتها داو ومسلم كو بيستي ماركتي سيوك ساداد مركلا فيريسان شايدان كاسوها فيري فرطا ماشو كوفي غي فيري بوقو هايستو بوقو هايستا حتى وحوية دولة هيديرو يهي كتاب كتوريد معها وبوق الإيرادة تالمودك إسلامان كان قيب قولو الإيرادة وهي كبالة كبالة وحوية وقيب كميدة السحر كي يهود وكسو براتي بلاق ماجيك وحلوه ولبا بلاق ماجيك وكوية الإيرادة دارك ماجيك بإيرادة ووحي اي كسو براتي بابلون قرآن كان روش يقل لما مريقيني جيرين سوما كوركا بوقا سو هايستا سحر يه بلاق ودن بي اديك سدان سانه دین شیعه نیکا سلطان که ایسه کو قصبین و مسلمان ساسو کار وای ترتیرن که دیمار کیا ور کنلا بحین کار کنی کن ساسو ها خیاری انتها سلمان تعشر یکسو کویا و سید عبدالرحمن شیعه حسرا ویدل انتها کل می دونو السلام علیکم و رحمت الله و برکاته